اگر سید اس پاک قسم فرمو صحابہ اگر اللہ تعالی قبر ہند عذاب ہائش فرد تل تھود واللہ تو نی حکم پن مرد قبرستان تس شاسن تاثر آئی چلن نا ضروری کتا یل نماز گزارن عذاب چکو بے نمازن چھو چھو نا بے نمازن کی عذاب شکر پان بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ بے نمازن چھ ترے عذاب کز عذاب بے نمازن قبر مز ترے عذاب جہنم چھس نہ بیان کرن قبری ہند چھ ترے عذاب گوڈنک عذاب فرمک بے نمازس فرمک صحابہ یم سات بے نمازس قبری مز ترائن گوڈنتھی کر امس قبر ویلکم کس ویلکم فرمو قبر یس دشن طرف تو وٹن کھوڑ طرف تو یس وٹن پتل کم دستے مبارک تھود فرمک اگر یہ بدبخت بے نمازی تھا یور تو یس قبر وٹن یور تو پتل کم دستے مبارک اتھ کٹ فرمک دشن لڑکان اسنس کھوڑ لڑکان نمس کھوڑ لڑکان اسنس دشن لڑکان نمس برس گس سرچ جسمس وہ دفاع بہ مر اکہ جٹکہ ست مگر یہ مودمت دنیا مز یہ مر نی یہ زندس عذاب چلن اللہ تعالیٰ نی قبر واپس ام سن جسم کھل بی قبر وٹت پروردگار بیس امس برس بیس قبر گھن واپس بیس وٹن بیس گھن برس یہ عذاب روز امس توتان مسلط برابر یوتان اللہ تعالیٰ یہ دنیا قیامت تین دویم عذاب کیا آس فرمک صحابہ یتھے بے نماز قبر مز تراہن امس زال قبر مز چاروں طرف پروردگار نار کیا زالس چاروں طرف کیا زالس نار سہس پہ اپریل چھنا یل مول سہس چھت بت تو چھکن آب تھوڑا تو قبر مگر نادان مول ہائے ہائے کاش امس جوان آس آ فجرس آس آب چھڑکاو ترومت تک چھس نا وزنو گھن اگر پوس یہ دوس یہ ام سندس امس نچس یہ دپان تمس ہاں ہاں کریک مت راج صب شنگت کس شنگت راج صب شنگت دہہ بج تین تمس گھن تھوت گھن ندر ہتا دس آب چھڑکاو ون پگہ سہ جہانمس مز دزان بے نماز پتہ لاگان آب تر قبرن نیج کھست تر کیا گھس نیج کھست تر کیا گھس پوش کھست زندگی مز چھک جا زہ آب چھڑکاو سہ گھی بیدار سہ گھی کامیاب آج اس نٹن مز تران آب پاگل پن پاگل پن نادانی چھ اس مول تو بدل تربیت کران مالس کن سات ون دپان زاتا یہ نچو ون جان نماز تہو پائے سان مالو کیا بدل ٹپ ہچمت دپان ون آئی مس آو نو ون کیا کرس ون آئی مس آو نو ون کیا کرس امس بزرگ زن ونو اللہ تعالیٰ کرن حفاظت ام سندس گرس زن لوگ نار یہ نیچو ام سند دمس پورس پہ شنگت کیا یہ نتن مست سان امس دپان ہتا بزرگا نیچو ہیر کن شنگت نار لوگے گرس یہ دپہ تم سات تو ون مس ووت نو بہ کیا کرس تم سات تو ون تم سات کیا کر اصالتن دپس ہو جلدی نیر نبر اگر نو درا درواز پھٹرائے ون زن کر تم بسترس تل ہور یہ ثن نا تمس دار کن بن دپ اگر بن کن نر زن پھٹس زند روز چشمن بتھ کن دپ نا مگر مر نا دز نا ہوت نارس پہ اس پان آمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم وچت اس جہنم پان وچک بے نمازن عذاب فرمک صحابہ مے وچ اک قوم معراج رات مز جہنمس مز فرمک کن پلن پہ تہند کل پتہ فرشت کن پلان پتہ تم کن پل والن ستت فرشت اکس کن پلس تلت کت یوت آس کیاز جہنمی سن جسم آس بوڑ فرمک ما بین المکہ والمدینہ یوتا مکہ پہ مدینہ دور یوت آس جہنمی جسم بوڑ فرمک یوت کل ستت فرشتہ آن کن پلس تلت پتہ آن امس جہنمس لائن ات کن پلس فرمک صحابہ مے وچ تمس آس لائن تم پتہ چیٹن بنان کلس پتہ فرشتہ کن پل گھن بی ان توتان پروردگار تمس ٹھیک کران بی کل فرمک تم آس بی ان بیس لائن تمس آس چیٹن گھن بیس کن پل گھن ڈلن ڈلن یوتان تم کن پل بیس انان امس اس بی کلس سہ حالت گھن بیس یتھے کٹ ٹاس ناون مے کور جبرائیل یہ کیا عرض کورن یا رسول اللہ یم گئی چانی امتک بے نماز یم کم گئی چانی امتک بے نماز